السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت پہ ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ دوستو، میں ہاں فاروق ناطق، سعودی عرب، قصیم دے وچوں۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اسیں ٹھیک ہوں الحمدللہ، کرم مالک دا، تہاݙی دعا دے صدقے فٹ فاٹ لڳے پیوں الحمدللہ۔ میں چند اشعار میں دوستاں دے پیش نظر کرݨا چاہندا۔ پہلے پہلے ہک قطعہ۔ شوق ہا جو کرب تیݙی دی بھا بھلوڑ کوں سیکݨا ہا۔ شوق ہا جو کرب تیݙی دی بھا بھلوڑ کوں سیکݨا ہا۔ پیر چمݨے ہن یار تیݙے تے سر وی قدمیں تے ٹیکݨا ہا۔ اڄ اے حسرت آ پوری تھئی ہے جو موت آوے تاں خوف کینی۔ جیوݨ دا مقصد تاں ایتلا ہا جو رڄ کے تیکوں میں ݙیکھݨا ہا۔ اور ہک ݙوہڑا۔ اساں ایں ہیں تیݙے وسبے وچ، جیویں کہیں مظلوم دو ݙوہ تھیندے۔ تیݙی مونجھ وی ݙاڈھی ہے ایویں، جیویں سی سکرات دا پوہ تھیندے۔ بے وس تھی کے، اݨ پھر تھی کے، کجھ آہ تھیندے، کجھ اوہ تھیندے۔ اساں ایں لاوارث ہیں ناطق، جیویں بر بریان دا روہ تھیندے۔ اور کہ اساں اندھے وی، اساں گنگے وی، اساں کہیں مظلوم دے تاج وانگوں، اساں زورخ دے ہیں قدمیں وچ، اساں کہیں لاوارث راج وانگوں۔ اساں دھاں ݙے ݙے چپ کر ویندوں، بے موسمیں بدلی گاج وانگوں۔ ساݙا ناطق خاص حوالہ کیا، اساں کہیں اڄڑی دے ݙاج وانگوں۔ دوستو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں کمنٹ، لائک ضرور کریسو، برائے مہربانی۔